مع كوزا هو كوزا شتو الربشي ولا عمي Bah, normal, c'est pas. Ils ont pas froid, monsieur? Non. Ils ont pas froid de nager, non? Ben oui, vraiment. Il fait froid quand même, hein? Il doit avoir plus de 13, hein? Apparemment, c'est clair. Ouais, mais ce qui paraît, ça fait du bien maintenant à cette période. Ah, sûrement, oui. Moi, je n'irai pas. Non, vous ne prenez pas les risques. Merci, madame, monsieur, merci. C'est la journée. Merci. Bon dimanche les jeunes, Galek Hamouda. Et c'est le mec. Le chalab, il a mis le hadi. Demain, là, il va être en homme. François de Louis. Ah, c'est bien, c'est bien. عبدو رد عبدو عبدو رد لانفيتاسيون وصلت عبدو رد حفظك امين حفظك امين ها واه تحكى الجن ياك عبدو رد مالك مالك عبدو توحشتك عبدو توحشتك زاجة هذيك خدمة بالبحر ديامو ايه خويا مختار عبدو السلام عليكم السلام ورحمة الله بصحتك صاحبي سلمك سلمك الواح وذا مليحة جيب وليداتك راه مليحة وراك وراك ليستاك ولا م... ليستاك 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 راك ليستاك الشعب راه يعوم نورمال الشعب راه يعوم نورمال عادي عادي راني نشوف الناس راه عايشة حبيبي عايشة الناس راك تشوف دابا مختار حلو راه داير الظل حلو والله خويا حنا بجيتنا راه حلو راه داير الظل
ما يجي والو.